बहुत ही शानदार बयान इमाम काबा का। हमारे साथ रहिए, फिर इंशाल्लाह उसके बाद हम भी बात करते हैं। فليس من الأدب مع الله عز وجل ولا مع رسوله صلى الله عليه وسلم أن يجتمع بعض الناس في ليلة من ليالي العام يعتبرون ويعبرون عن مدى حبهم لرسول الله صلى الله عليه وسلم. أين أنتم بقية العام؟ فأي دليل من الكتاب أو السنة تدل على الاحتفال بالموالد عامة ومولد النبي صلى الله عليه وسلم خاصة؟ والصحابة رضي الله عنهم كانوا باتفاق أكثر محبة للنبي صلى الله عليه وسلم منا، فمحبة أبي بكر ومحبة عمر وعثمان وعلي وآل البيت والصحب الكرام وزوجات رسول الله صلى الله عليه وسلم، ومع هذا لم يحدثوا في دين الله ما ليس منه، بل وقفوا حيث وقف المصطفى عليه الصلاة والسلام والصحابة من بعده والسلف والتابعون والقرون المفضلة، ولو كان خيرا لسبقونا إليه. إنه اتباع وتعظيم وإجلال وامتثال واعتراف بعظيم منته وبعثته عليه الصلاة والسلام. ولهذا نوصي أن المحبة الصادقة ليست مجرد أشعار تنشد وقصائد تقصد، ولا روايات ولا سرديات ولا تراقصات، ولا إحياء ليلة واحدة في العام تقرأ فيها المدائح وتقام فيها الحفلات وتنصب الولائم، وإنما هو عمل واستقامة واقتداء دائم من الحياة إلى الممات. واعبد ربك حتى يأتيك اليقين. ومن الظلم والبهتان والعدوان نسبة من ينكر البدع ويتمسك بالسنن بالغلو أو بالوهابية أو بالجفاء أو بالإرهاب أو بعدم محبة النبي صلى الله عليه وسلم. وإنكار البدع والغلو ليس دليلا على عدم المحبة، بل هو أعظم دليل على صدق المحبة وكمالها. والمحب الحقيقي يتبع ولا يبتدع، فما مات عليه الصلاة والسلام إلا وقد بلغ البلاغ المبين، فالذين يحدثون بعده يتهمونه بأنه ما بلغ، وإلا لبلغنا بسنية هذه الموالد لنعملها، أما وأنه لم يبلغها لنا، وقد أكمل الله لنا الدين بقوله سبحانه: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت लकुम इस्लाम दीना। नाज़रीन अकरम, जैसा कि अभी अभी आपने इमाम काबा हाफिज़हुल्लाह का ये बयान शानदार सुना है, जिन्होंने ये ईद मिलादुन्नबी की सही हकीकत बयान कर दी है। अल्लाह से दुआ अल्लाह रब्बुल इज़्ज़त लोगों को हदायत अता फ़रमाए। सहाबा किराम ताबईन किराम ने ये दिन नहीं मनाया, सलफ़ सालिहीन ने ये दिन नहीं मनाया। पाकिस्तान में आजकल बहुत ज़्यादा बिदअत फिर रही है। हमें इमाम काबा की बात को मान लेना चाहिए, उनकी बात को तस्लीम कर लेना चाहिए। यही दीन है, यही ईमान है, यही कुरान है। अल्लाह से दुआ अल्लाह रब्बुल इज़्ज़त हमें इन बिदअत से बचने की तौफ़ीक़ अता फ़रमाए। बेहतरीन सदका जारी है, इस वीडियो को ज़्यादा से ज़्यादा शेयर करें ताकि ये लोग इमाम काबा का बयान सुनकर ही अपने आप को बदल लें, वरना इन लोगों की हालत ऐसी नहीं है बदलने वाली। अल्लाह हदायत अता फ़रमाए।